خىتاينىڭ يىغىۋېلىش لاگېرلىرىنىڭ قۇربانلىرىنى ياد ئېتىش ۋە خىتايغا قارشى نامايىش ئۆتكۈزۈش ئۈچۈن شەرقىي تۈركىستان پىدائىيلىرى نورۋېگىيەنىڭ پايتەختى ئوسلودا جەم بولدى. خەلقئارا كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ ئوسلودا ئاچىدىغان يىغىنى مۇناسىۋىتى بىلەن ئۆتكۈزۈلىدىغان خىتايغا قارشى كىشىلىك ھوقۇقنى قوغداش نامايىشىغا شەرقىي تۈركىستانلىقلار بىلەن بىرگە رايون خەلقىمۇ ئەھمىيەت بەردى. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا، ئىستانبۇلدا پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان شەرقىي تۈركىستان مائارىپ ۋە ھەمكارلىق جەمئىيىتىنىڭ رەئىسى ھىدايەتۇللا ئوغۇزخان باشچىلىقىدىكى ھەيئەت زەيتۇنبۇرنۇ شەھەر باشلىقى ئۆمەر ئەرسوينىڭ تەكلىپى بىلەن سوھۇر زىياپىتىگە قاتناشتى. ھىدايەتۇللا ئوغۇزخان ئەرسوي ئەپەندى بىلەن شەرقىي تۈركىستان مەسىلىسى ۋە ئىستانبۇلدا ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭ ئىقامەت رۇخسىتى قاتارلىق مەسىلىلەر ھەققىدە پىكىر ئالماشتۇردى. خىتاي كوممۇنىست دائىرىلىرى شەرقىي تۈركىستاندا 3 مىليوندىن ئارتۇق تۈرك مۇسۇلمانلارنى لاگېرلارغا قاماپ، ئۇلارنى تۈرلۈك خىمىيەلىك دورىلار ۋە قىيىن-قىستاقلار ئارقىلىق قەتل قىلىۋاتقان بىر پەيتتە، خىتاينىڭ چەت ئەللەردىكى دىپلوماتىيە ئورگانلىرى خەلقئارانىڭ بېسىمىغا تاقابىل تۇرۇش ئۈچۈن ئىپتار زىياپىتى ئورۇنلاشتۇرماقتا. خىتاي شەرقىي تۈركىستاندا ناماز، روزا، زاكات ۋە ھەج قاتارلىق ئىسلامنىڭ ئاساسلىق ئىبادەتلىرى بىلەن بىرگە، ئىسلامغا تەۋە بولغان بارلىق نەرسىلەرنى چەكلەۋاتقان بىر پەيتتە، خىتاينىڭ ئىستانبۇلدىكى باش كونسۇلخانىسى 27-ماي ئۆتكۈزۈلىدىغان ئىپتار پائالىيىتىگە تۈركىيەدىكى ئۇيغۇر ئوقۇغۇچىلارنىمۇ تەكلىپ قىلدى. ئىران تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى ئابباس مۇسەۋى ئىران تاراتقۇلىرىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا، ئامېرىكا بىلەن كۆرۈشكەنلىكى ھەققىدىكى سۆزلەرنى ئىنكار قىلدى. ۋاسىتىچىلەر ئارقىلىق ئۇچرىشىشلارنىڭ باشلانغانلىقى ھەققىدىكى سۆزلەرنى ئىنكار قىلغان مۇسەۋى، ئامېرىكا بىلەن ئىران ئارىسىدا بىۋاسىتە ياكى ۋاسىتىلىق ھالدا بىرەر ئۇچرىشىش بولمىدى، دېدى. ئامېرىكا دونالد ترامپ ھۆكۈمىتى 2015-يىلى ئىمزالىغان ئىران يادرو كېلىشىمىدىن 2018-يىلى 8-مارتتا چېكىنگەنلىكىنى ئېلان قىلغان ئىدى. ئارقىدىن تېھراننىڭ نېفىت ئېكسپورتىغا قارىتا ئېمبارگولار يۈرگۈزۈلدى. ئامېرىكا بۇ يىل ئاپرېلدا ئىران ئىنقىلاب مۇھاپىزەتچىلىرى ئارمىيەسىنى تېررورلۇق تەشكىلاتى تىزىملىكىگە كىرگۈزگەن ئىدى. ياۋروپا پارلامېنتى سايلىمىنىڭ رەسمىي بولمىغان نەتىجىسىگە ئاساسلانغاندا، كۆچمەنلەرگە قارشى ئاشقۇن ئوڭچى پارتىيەلەر بىلەن يېشىللار ئېرىشكەن بېلەت سانىدا ئېشىش، مەركىزىي پارتىيەلەرنىڭ ئاۋاز سانىدا چۈشۈش كۆرۈلگەن. ياۋروپا پارلامېنتى تەرىپىدىن سايلام نەتىجىسىگە ئاساسەن ئېلان قىلىنغان تەخمىنلەر ئىتتىپاق تەرەپدارلارنىڭ ھېلىھەم ياۋروپا پارلامېنتىدا تۆتتىن ئۈچ قىسىم ئورۇننى ئىگىلەيدىغانلىقىنى، شۇنىڭ بىلەن بىرگە مىللەتچى پارتىيەلەر بىلەن يېشىللارنىڭ كۆرۈنەرلىك دەرىجىدە ئاشقانلىقىنى كۆرسەتتى. جەمئىي 751 نەپەر پارلامېنت ئەزاسىدىن تەشكىل تاپقان ياۋروپا پارلامېنتىدا ياۋروپا خەلق پارتىيەسى ئالدىنقى قاتاردا تۇرماقتا. روسىيە شىمالىي فلوتىغا قاراشلىق ئۈچ پاراخوتنىڭ شىمالىي مۇز ئوكياندىكى روسىيە بىلەن نورۋېگىيە ئارىسىدىكى بارېنت دېڭىزىدا ھاۋا مۇداپىئە مانېۋىرى ئۆتكۈزۈلگەنلىكى بىلدۈرۈلدى. مانېۋىردا يەنە پاراخوت قىستاڭچىلىقى يۈز بەرگەن رايوندا گۇرۇپپا ھالىتىدە مانېۋىر ئۆتكۈزۈش تاكتىكىلىرى ۋە مۇداپىئەسىز ھالەتتىكى پاراخوتلارنى قوغداش پائالىيەتلىرى ئېلىپ بېرىلغان.